جی، السلام علیکم۔ ما ہانی گل بلوچ آں۔ مرچی کراچی پریس کلب ءِ دیما ما اوشتاتگیں۔ دوشی شپ ءِ 1:30 ءَ سارنگ جویو چست کنگ بوتگ، چرائی ءِ گسا ڈیفنس ءَ پنجاب کالونی ءَ چہ۔ ہمائی حوالہ ءَ ما ادا احتجاج کنگ ءَ ایں۔ 1 بجہ چہ مئے احتجاج شروع بوتگ ءَ تاکہ 48 گھنٹہ ءَ ما ادا نندیں و دھرنا دئیں۔ اگر 48 گھنٹہ ءَ تک سارنگ بازیاب کنگ نہ بوت، چرائی ءَ چہ رند گڑا ما گورنر ہاؤس ءِ دیما رویں و نندیں، احتجاج ءَ وتی جاری کنیں اور گورنر اور مارا زرداری اور بلاول مارا جواب بدیاں کہ مئے مردماں سندھ ءَ چیا چست کنگ بوگایاں اور آ چیا گار کنگ، لاپتہ کنگ بوگایاں۔ آئی کسے ءَ را اگاں سیاسی سرگرمی ہم نیستیں، بلا وجہ تو آئی ءَ را چیا چست کنے؟ تو چیا ہمے چادر اور چار دیواری ءَ پامال کنے؟ اور یکے اگاں پہ وتی حق ءِ واسطہ، یکے وتی رائٹس ءِ واسطہ، یکے پہ گار و بیگواہیں سندھی، بلوچ، پشتونانی واسطہ آواز چست کن، تو چے گوشے کہ تو آئی ءَ را چست کنے، تو آئی ءِ آواز ءَ دبائینے؟ ما سمجھگیں و ما زانگیں، ما اے چیزا بالکل خاموش نہ بیں۔ ما اگاں ہچ مگوشیں ہم تو مارا چست کنے، گڑا شرتریں کہ ما بگوشیں و دیما تاکہ مئے آواز دیما بروتیں۔ اور مئے ریکویسٹ ایں گوں عالمی سطح ءَ، اقوام متحدہ ءَ، ایمنسٹی انٹرنیشنل ءَ اور you N او ءَ چہ اور ہما برات کہ مئے دری ملکاں نشتگاں چمایاں چہ کہ آں گوں یکجہتی بکناں و مئے مسئلہ ءَ دیما ببراں، مئے بلوچ اور سندھیانی، تاکہ مئے بلوچ اور سندھی اے کہ ریاست ءَ ارگمال کتگاں بغیر جرم ءَ و بغیر چیزے ءَ، اے ظاہر کنگ بباں۔ انچو کہ زی بوتا، من شتگاں، محمد نسیم ءِ پیشی بوتا، کمیشن ءِ طرف ءَ منا رکال اتکا، من شتگوں پیش بوتگوں۔ کمیشن ءَ منا یک لیٹرے داتا کہ اے لیٹر ایشیں ایم آئی ءِ نیمگا چہ اتکا، نسیم کسے ایم آئی ءِ کرا نہیں۔ گڑا ایم آئی ءِ کرا نہیں، کجا شت؟ ایم آئی گوشی منی کرا نہیں، I S I گوشی منی کرا نہیں، کورٹ ءَ من شتگاں، گوشی پولیس گوشی منی کرا نہیں، رینجر گوشی منی، گڑا کجا شتا؟ زمین ترکت ایر برتگ نا، آسمان وتی تہا ایر برت۔ من دگہ ہچ نہ زانی، من ہمے زانی کہ مارا جہد کنگی ایں، مارا وتی آواز بلند کنگی ایں۔ پریشانی دمکائینگا و چہ پریشانی گپا ما پشتا پند نہ کنزیں۔ ما ہمے پیما مقابلہ کنیں گوں تا ہمے مردماں منظر عام ءَ بیاریں، ہمے مردماں بازیاب بکناں۔ مہربانی۔